السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑ ایں۔ سجناں چہ ساری منی چینل ءِ توکا اگر شما نیو ایں تو منی چینل سبسکرائب بکنے تاکہ دیمے ویڈیوز آناں ایزیلی شما چارت کت بکنے۔ مرچی پدا ما آرتا شمے واسطہ شرے شرے دوچانی ویڈیو۔ گڑا منی ویڈیو اینڈ تک لازمی بچاریں۔ منی ویڈیوز آناں لائک بکنے، شیئر بکنے اور منا لازمی کامنٹ سیکشن ءِ توکا کامنٹ بکنے کہ شمارا منی ویڈیوز چون لگنتے۔ نوں دوچانی بارے کمو ہبر کنیں۔ اے دوچ کسی بنگلہ ایں، نوں عارف بنگلہ ایں، اگاں یک دگرے بنگلہ ایں، اے منا ذہن ءِ توکا نئیں۔ اے دوچے نامیں پسنی ءِ زیارت۔ ایشی دگہ بھی یک فوٹو ما شما گنا شیئر کنی کہ آئی ءَ چہ ساری اگر شما منی ویڈیوز آناں لائک نہ کتگ تو پلیز لائک بکنے، بالکل بھی کنجوسی مکنے۔ اے دوچے نامیں کٹگ گل، ایشی پٹ نوکیں اسٹائل ءَ چہ دوتکگا اور ایشی علاوہ بھی ما دیما یک کٹگ گل فوٹو شیئر کنی شمے گنا۔ آئی پٹ انگا دگہ پیم دوتکگا۔ اے سوٹ ءِ قیمت 55 ہزار ایں۔ بے گشانا ٹو پیس یعنی شلوار و پشک 55 ہزار ایں۔ پشک ویل ایں و شلوار سلک نرمیں۔ گرمی ءِ لحاظا باز شراں۔ اے دوچے نامیں پٹکیں سالونک۔ پٹکیں سالونک دو سے قسم ءِ گا۔ منی کمو ایشی ءَ چہ مختلف ایں، بلے 45 ہزار ءَ دوچگ ءَ داتا۔ اے دوچے نام پسنی ءِ زیارت ایں۔ سک اورت دوتکا، سک صاف ایں۔ اے دوچے نام گدان ایں۔ گدان کمو کوان ضرور بوتا، لیکن اے ویلیو سک زیادہ ایں انگا تک بلکہ۔ اے ہم پسنی ءِ زیارت ایں۔ اے باز خوبصورتیں دوچ ایں، پر پریں دوچ ایں۔ پدا ہمینچو پر بی، وہ شما زانے کہ ہمینچو قیمت پدا بی۔ اے برج خلیفہ ایں، برج خلیفہ بھی دو سے قسم ءِ گا۔ بلے اے ہمیش ایں کہ سجن چہ ساری ءَ جو در اتکگا۔ اے دوچے نام نیشنل پارٹی ایں، اے باز زیادہ مشہور ایں، بلکہ انگا تک وتی پٹانی وجہ چہ باز مشہور ایں۔ اے دوچے نام کمو عجیب ایں، وپتگے بانورے چکے گوشاں۔ اے دوچ گل ایں، بلے بندیکانی وجہ چہ کمو دگہ پیم لگگ ایں، حالانکہ اے دوچ سک صاف دوتکا۔ اے دوچے نام زمباد ایں، بچامی کہ کسانیں ٹکے پرا، اے کسانیں ٹک شطرنجے پیمایاں۔ اے ہم دوچرا گدان گوشنتے۔ اگر شما غور بکنے، ایشی پٹانی سرا ایشی پٹ سک وش لگگ ءَ۔ مرچا باندا ہمے کہ گد ہمشانی سر بر بہارو ایں، ہمشانی پٹانا ہمے پیم دوچنتے۔ اے وا گلیں۔ اے دوچے فوٹو ما پیسر بھی وتی ویڈیو توکا شیئر کتا، لیکن من ایشی نام ہما ٹیما نزانتا۔ مرواریدی بنگلہ ایشی نام ایں، اے نوکیں دوچیں، ایشی قیمت بھی لکھتا 63 ہزار ءَ دوچگ بیتیں، تیاری سوٹ بھی رسی۔ اے دوچے نام نیشنل پارٹی ایں، دیما ایشی ویڈیو بھی پیش دارنی، اے فوٹو کمو بلر ایں۔ ویڈیو توکا صاف نظر پیداک ایں اور ایشی پٹ چوش دوچگ باں و سک وش لگنتیں۔ سک وزنیں وشیں دوچیں۔ اے دوچے نام ٹک ٹوک ایں۔ لھتیں مردم ایشی ءَ ٹک ٹوک گوشاں، لھتیں نا دگہ نامے پر کتا، دومی نام منی ذہن ءَ نیایگ ایں۔ ویسے زیادہ تر مردم ایشی ءَ ٹک ٹوک گوشنتے۔ نوں اللہ بزاں کہ شمے علاقہ ءِ توکا چے نام ءَ چے مشہور ایں۔ اگاں من بیال اوں یا من رد اوں دوچے نام ءِ توکا، گڑا شما منا کامنٹ سیکشن ءِ توکا گوشگ کت کنے، بلے دوچے جو گد ایں آئی کلر ءَ مینشن بکنے گوں، تاکہ منا خبر بچلی کہ کجام دوچے نام ءَ گوشگ ءَ شما منا۔ گڑا ایشی ءَ چہ منی وتی درستگی بیتیں، آئندہ واسطہ منا یاد بھی بیتیں دوچے نام اور شمے بھی فائدہ بیتیں، بلکہ چاروکانی بھی فائدہ بیتیں۔ جیسے کہ کمو دیر ساری ہم گوشتگا کٹگ گل ءِ دگہ یک ڈیزائنے ما شیئر کنی، گڑا اے کٹگ گل ءِ دگہ یک ڈیزائنے نوکیں پٹانی گونا۔ اے دوچے فوٹو سک صاف نئیں، بلے منی دل ءَ گدان ایں۔ ایشی ءِ بعد من اے دوچ ءَ جو شیئر کنگ ءَ اوں، اے منا سک زیادہ دوست بی پرسنلی، لیکن آئی ءِ دوچ ءِ چارگ ءَ چہ اے اندازہ بی کہ ایشی قیمت چچو زیادہ بیتیں۔ دیما بھی ما انچیں ڈیزائن ءِ یک دگہ فوٹوے شیئر کنی شمے گوما، آ بھی سک وشیں، بلو کلر ءِ سرا سک زیادہ وش لگگ ءَ ایں، جلوہ دیگ ءَ ایں۔ اے گد ءِ سرا بھی سک وش لگگ ءَ، اے ہمیشیں پرے سک خوبصورتیں، سک وشیں، بلے چارگ ءَ چہ شمارا قیمت ءِ اندازہ بوگ کت کنت کہ سک گرانیں دوچیں۔ سک پریں دوچیں۔ زانے کہ کٹگ گل دگہ وپتگیں بانور اے دوئیں دوچ در اتکاں و جسکی و تربتی کس ءَ را وار نہ دا دوچگے۔ آیاں سجیناں گورا کو، ہمے وجہ چہ دوچ سک جلدی کوان ترے، حالانکہ اے ہچو کوانیں دوچ نیاں۔ اے دوچ عارف ءِ یا شاہجان ءِ بنگلہ ایں۔ اے پٹاں بچارے سک زیادہ خوبصورت آں، جسک ءِ جلوہ ءِ نوکیں پٹاں۔ جسک ءِ جلوہ بھی سک زیادہ مشہور بوتا، باز جلدی ایشی ءَ را شہرت ملتا اور آئی خوبصورتی گیشتر بو۔ چہ مردمانا دوچگرانا وڑ وڑیں طریقے پٹ دوتکاں گورا کتاں۔ اے دوچ ہم ہمیشیں کہ پیلہ ما ایشی ءِ ذکر کو کہ مروارید ءِ بنگلہ نام انتیں کہ یک ساری ویڈیو توکا بھی ما شیئر کتگا۔ اے عارف ءِ بنگلہ یا شاہجان ءِ بنگلہ، نام ءِ توکا من باز کنفیوز اوں۔ اگر شمے چہ یکے زانتے تو منا ناما مینشن بکنتے گدے کلر ءِ گنا۔ اور مرچی ءِ واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے۔ او وتی دعایانی توکا منا ہمیشہ یاد بکنے۔ Thanks for watching, keep supporting. اللہ حافظ۔